بار هڪڙي ڪٿا ۾ ويٺا هيا ته هڪڙا مهاتما ڀڳتي ڪرائي رهيا هيا. انهن اهي ئي وچن ٻڌايا ڀيشم پتامهه جا ڪي 12 سال ڪوئي نيم پڪڙي ته ڀڳوان ساکشات درشن ڏيندا آهن. ضرور درشن ڏيندا آهن. هڪڙي ڀڳت هي ڳالهه ٻڌي وتي. ڏاڍو سندر انهن جو چرتر ايندو آهي ڀڳت چريتانگ ۾ انهن جو نالو به هيو ڪرشن داس. چئو هري رام. ها نه مهاتما اهي ڪرشن داس ڏاڍا درويش ٿيا اهي. انهن اهو وچن ٻڌي وتو ته بس ان ڏينهن من ۾ ٺاني وتو ڪي هاڻي مان به هڪڙو نيم پڪڙيندم. نند گائون ۾ رهندا هيا، ورنداون ۾ نند گائون ۾ برج ۾ رهندا هيا. سوچيم ڪهڙو نيم پڪڙيان ته سامهون انهن جي نند ڀون، ڀڳوان جو مندر. سوچيم مان روز مندر ويندم، 12 سال ڪجهه به ٿئي روز مندر ويندم، ڀڳوان جي لاء پنهنجي هٿن سان گلن جي مالا ٺاهيندا، اهي مالا انهن کي پائيندا. نيم شروع ٿيو. ڏاڍي پريم ۾، اري اڃا 12 سال پورا پيا آهن پر امنگ اهي هئي ڪي بس 12 سالن کان پوء مون کي ڀڳوان جا درشن ٿيندا. ڀڳوان ضرور درشن ڏيندا. ان پريم ۾ هڪ هڪ ڏينهن ڏاڍي ڀاو سان انهن گذاريو. روز مندر ويندا، روز ڀڳوان کي نهاري روئندا هيا، روز مالا پائي ڪري ڌيري سان ڀڳوان جي ڪن ۾ چوندا پرڀو مهينو گذري وئي. ها مهينو گذري وئي باقي 11 سال 11 مهينا. وري ڇهه مهينا گذرن ته پرڀو ڇهه مهينا گذري وئي باقي ساڍي 11 سال. ٻه سال پنج سال گذريا باقي پرڀو ايترا. هاڻي ته ايڏو پريم وڌي ويو اچي ڀڳوان کي چوڻ لڳا پرڀو بس مهينو باقي اٿئي. وچ ۾ ڪئي ڪٺن پريڪشائون ٿيون پر هڪ ڏينهن به انهن ڇٽي نه ڪئي، هڪ ڏينهن به ڇڏيو نه مندر وڃڻ، هڪ ڏينهن به ڀڳوان کي مالا پائڻ اهو ڇڏي نه. پرڀو هاڻي هڪ مهينو، هاڻي ته روز جيڏي مهل مندر اچن ته نچندا اچن، ڳائيندا اچن. ڪوئي پڇندو ڀائي ڀڳوان ايڏو خوش ڇو ٿو لڳي، مهاتما سنت ايڏو خوش ڇو ٿو لڳي؟ چي بس باقي مهينو بچيو آ ڀائي، ها باقي مهينو بچيو آ ڀڳوان درشن ڏيندا. ڏاڍو گد گد. هاڻي ڀڳوان کي چوڻ لڳا پرڀو بس باقي هڪ ڏينهن بچيو اٿئي. بس سڀاڻي ڏينهن آخري اٿئي پورا 12 سال ٿيندئي پوء ٽئين ڏينهن کان تيرهون سال شروع ٿيندي ڀڳوان ڪرپا ڪجين ديا ڪجين. آخري ڏينهن آيا مندر ڀڳوان جو درشن ڪرڻ جي لاء ڀڳوان کي مالا پاتئون اکين ۾ جھر جھر آنسو ڀڳوان کي هٿ جوڙي چون ٿا پرڀو 12 سال اڄ پورا ٿئي. سڀاڻي تيرهون سال شروع ٿيڻ وارو اٿئي ڀڳوان ڪرپا ڪجان آئون اگر تنهنجي ڀڳتن جا وچن سچا آهن ستسنگ جا وچن سچا آهن ته مون کي درشن ڏجان ڏس مان هڪ ڏينهن به ڇٽي نه ڪئي مين ٿي ۽ هڪ ڏينهن به منهنجو پريم گهٽجيو نه آهي الٽو وڌيو ئي آهي پرڀو. ديا ڪرڻي پوندو توهان کي، ڪروڻا ڪرڻي پوندو، درشن ته ڏيڻو پوندو. اڄ مان آيو مانو ٿي، سڀاڻي مان نه ايندومانو، سڀاڻي توهان کي اچڻو پوندو. ۽ جي اگر سڀاڻي توهان نه آيو، ڀڳت ڌمڪي به ڏيندا آهن ڀائي، ها جي پرڀو اگر سڀاڻي نه آيو ته پوء ڪڏهن مان توهان وٽ نه ايندومانو. چئو هري رام. پوء مان ڪڏهن توهان وٽ نه ايندومانو. سڀاڻي توهان کي اچڻو پوندو. مان پنهنجي گهر ۾ پوري تياري ڪري رکندم، سڀ ويوسٿا ڪري رکندم. پرڀو توهان کي اچڻو پوندو. درشن ڏيڻو پوندو. ايترو چئي پرارٿنا ڪري اهي سنت هلي ويا. رات ڀر ننڊ نه آئي. رات ڀر ڇو جو ڀروسو هيو، وشواس هيو ۽ جي 12 سال نيم نڀايو هجي ان کي ڀروسو ڪيئن نه هوندو ڀائي. ان تي وشواس، ان کي وشواس ڪيئن نه هوندو؟ رات ڀر آرام ئي نه ٿيو، ننڊ ئي نه ٿي، ڪيرتن ڀڄن هلندو رهيو ۽ اکين ۾ آنسو ڪي سڀاڻي پرڀوء جا درشن ٿيندا، سڀاڻي ڀڳوان جا درشن ٿيندا. ٻيو ڏينهن ٿيو، صبح جو ترنت اٿيا، مالا تيار ڪيائون ڪي ڀڳوان ايندا ته ڀڳوان کي مالا پائيندم ۽ 56 ڀوڳ ڀڳوان جي لاء تيار ڪيائون. وري چيائون نه متان نه گهٽ پئجي، متان ڀڳوان پوري ٽولي سان گڏ نه اچن، ها گوال ٻال به گڏ نه اچن ته ٻيو به تياري ڪيون، پرساد جي ويوسٿا ڪيون. وري لڳو نه اهي به متان گهٽ نه ٿين، متان ڪوئي گوپيون ووپيون به هلي اچن ڀڳوان سان پريم ۾. وري تياري ڪيون، وري سوچيون هي به گهٽ نه پئجي وڃي، متان ڪوئي ديوي ديوتا به هلي اچن، ڀائي ڀڳوان ٿا اچن ته انهن سان گڏ اسان به درشن ڪري وٺون. اڃا تيار ڪيون، ڀنڊارو ڪندا ويا، تيار ڪندا ويا ڪي ڀڳوان ايندا، ايندا، ڀڳوان ايندا، درشن ڏيندا. منجهند ٿي وئي، 12 ٿي ويا، ڀڳوان نه آيا. ويچار ڪيائون ڪي متان هاڻي صبح جو ڀڳوان جي آرتي وارتي ٿي هوندي، مندر ۾ پنڊت جي آرتي ڪندا هوندا ته ڀڳوان به ٿورو ٿڪجي پيا هوندا، آرام ڪندا هوندا، شام جو ضرور ايندا ڀڳوان. شام جو ضرور درشن ڏيندا. پر شام ٿي وئي، سنڌيا ٿي وئي، ڀڳوان نه آيا. سنت جو ڀاء ڏسو، ڀڳت جو ڀاء، چون ٿا لڳي ٿو ڀڳوان کي ڏاڍا ڪم هوندا ڀائي، هاڻي شام ٿي آ، سنڌيا ٿي آ ته متان ڀڳوان گايون چارڻ ويو هجي، ها گئو چارڻ ڪرڻ ويو هجي، ٿوري دير ۾ اچي ويندا ڀڳوان، بس ٿوري دير ۾ ايندا. رات ٿي وئي، انڌيرو ٿي ويو، ڀڳوان نه آيا. چئو هري رام. تڏهن به من کي دلاسو ٿا ڏين ڪي بس بس هاڻي ته رات ٿي وئي آ، هاڻي ته مندر به بند ٿي ويندا، ڀڳوان کي به شين ڪرائي سڀ پوڄاري پنهنجي پنهنجي گهر هلي ويندا، هاڻي ڀڳوان پڪ پوئتون جي راستي کان هلي ايندا، هاڻي ته بس مون کي چنتا ڪرڻ جي ضرورت نه آهي، انتظار ختم ٿيو، هاڻي ڀڳوان ٿوري دير ۾ ضرور ايندا. ڏٺئون نو ٿي ويا آهن ڀائي ها، هاڻي ڀڳوان کي آرام ڪرائي ڇڏيو هوندو، ڀڳوان هلي ايندا. پر ڀڳوان نه آيا. چئو هري رام. پرڀو نه آيا. هاڻي ڀڳت روئڻ لڳو. ڀڳوان کي چوڻ لڳا، ڇو پرڀو، توهان جو نالو ته ڪروڻا نڌان آ. توهان ته سڀنين تي ڪرپا ڪندا آهيو، مهربان توهان جو نالو آهي. مهربان توهان کي ڀڳت چوندا آهن، ڪروڻا نڌان چوندا آهن، اهي نالي جي توهان کي لڄ نه رکڻي آهي، ڀڳوان کي ٿا چون. مان 12 سال توهان وٽ آيم، توهان کي هڪ ڏينهن اچڻ ۾ تڪليف ٿي ٿئي. اهي شبد ڀڳت جا. 12 سال مان بنا ڪوئي بهانو ڪري توهان وٽ روز آيم، روز آيم، پنهنجو نيم نڀايو. ان جي خاطر ڪي تيرهين سال جي شروعات ۾ مون کي توهان جا درشن ٿيندا، پر توهان منهنجي لاء هڪ ڏينهن نٿا ڪڍي سگهو ڀڳوان. مان هيڏي تياريون ڪيون آهن ڪنهن جي لاء؟ ايڏو پريم مان توهان سان ڪيو پرڀو، اڄ توهان درشن نه ڏنو آهي ڀڳوان. بس هاڻي ته ڪروڌ اچي ويو سنت کي، غصو اچي ويو، ناراض ٿي ويا ڀڳوان سان، چون ٿا بس هاڻي پرڀو بس، هاڻي تنهنجي ڀڳتي ڇڏي سي. ڪهڙو فائدو آ تنهنجي ڀڳتي ڪرڻ سان، جڏهن تنهنجي سنتن جا ئي وچن تون ستيه نٿو ڪرين، ها ته پوء ڪهڙو مطلب تنهنجي ڀڳتي ڪرڻ، بس تنهنجي ڀڳتي ڇڏي سي. هو جيڪو 56 ڀوڳ ٺاهيا هيائون، ڀنڊارو ٺاهيو هيائون، اهو ڪنهن ۾ چڱي طرح بند ڪري، پيڪ ڪري، لپيٽي ڪري هڪڙي برتن ۾ اهو مالا به کنيو، چيون بس هاڻي تنهنجي ڀڳتي نه ڪنداسين ۽ جڏهن ڀڳتي نه ڪرڻي آهي ته تنهنجي مندر جي سامهون رهڻ جو مطلب به نه آهي. نند بابا جو هي ڀون جيڪو آهي، نند محل، نند گائو، مان سڀ ڇڏي ٿو وڃان. سنت چوڻ لڳا، مان سڀ ڇڏي ڀڳوان اڏ هلي ٿو وڃان. ۽ ڪهڙي طرف ويا؟ برساني جي طرف هلي ويا. چئو هري رام. جنهن طرف برساني رستو پوندو آهي ورنداون کان نند گائون کان ان طرف اڳتي وڌي ويا. رات جو انڌيري ۾ سنت وڌي ويا اڳتي ۽ راستي ڀر ڀڳوان کي چوڻ لڳا ڪي پرڀو تون ٺيڪ نه ڪيو ڀڳوان تون ٺيڪ نه ڪيو اجائي مان تنهنجي ڀڳتي ڪئي 12 سال اجائي گنوائي ڇڏيا. روئندا رهن ڪي پرڀو تون ٺيڪ نه ڪيو تون ٺيڪ نه ڪيو. ايتري ۾ نه سامهون هڪڙو گاين جو جهنڊ پيو اچي. ڪيئي گايون اچن پيون ته هڪڙو گانء چرائڻ وارو ننڍو ٻالڪ به هيو. چئو هري رام. اهو به لٺ پڪڙي ۽ گاين کي هڪليندي هڪليندي اچي پيو ته ڏٺئين ڀئي سامهون مهاتما بيٺا آهن. چيائين بابا جي ٿورو سائيڊ ٿيو. بابا جي جو ڌيان نه هو ته ڀڳوان کي ٿا ڳالهائين. اري ٿورو پري ٿيو پري ٿيو گانء ڪوئي ٿوڻو نه هڻيو توهان کي ڀائي پري ٿيو پري ٿيو. آخر سڌ ٻڌ نه هئي ته ان بال گوپال جيڪو هيو اهو ٻالڪ ان ترنت ان کيچي وتو. چي بابا جي ڌيان ته ڏيو ايڏي گايون ٿي اچن. سامهون رستو توهان کي ڪٿي نظر اچي ٿو دور دور تڪ ڪيول گايون گايون اٿو. ٿوري دير بيهي رهو هي هلي وڃن پوء توهان پنهنجي ياترا ڪجو. چي گهڻي دير لڳندي ڀائي؟ چي ٿورو سمي ته لڳي ويندو. چي ڪنهن جي گايون آهن ايڏيون؟ چي نند بابا جي گايون آهن. چئو هري رام. ها نند بابا جي گايون آهن. اڇا گهڻو سمي لڳ؟ چي ڏاڍو سمي لڳندو ٿوري دير هتي ويهي رهو مون سان ٿوري ڳالهيون ڪيو. چئو هري رام. هل ڀائي تون ويهه ڀلا. سڀ پريچئه وريچئه ٿيو. پوء ٻالڪ پڇڻ لڳو بابا جي تان ڪاڏي ٿا وڃو؟ چيائين بس نڪتو آهيان ۽ جاتي منزل وٺي وئي. برساني جي طرف نڪتو آهيان جاڏي منزل وٺي وئي. اڇا هي شڌ گيهه جي ڏاڍي بڙيا خوشبو ٿي اچي تان وٽ ٿيلهي ۾ ڇا آهي؟ ٿيلهي ۾ ڇا رکيو اٿو؟ چيائين، ڀائي هن ۾ ڀوڄن آ، 56 ڀوڳ آ. چيائين، ڪنهن جي لاء؟ چيائين، ڇڏ ڀائي نه پڇ. اري ٻڌايو ته سهين. چيائين، اهو جيڪو مٿي ويٺو آ نه ٽنهين لوڪن جو مالڪ، جيڪو مالڪ ٿو چوائي پاڻ کي ۽ ڀڳت وتسل ڀڳوان چوائيندو آ، ڀاوگراهي جناردن جنهن جو نالو آ، ها ها ان جي لاء ٺاهيا هيا. مان سوچيو هيو 12 سال نيم ڪندم ته ڀڳوان درشن ڏيندا پر هو ته ڇليا نڪتو. هو ته آيو ئي ڪونه. هيڏي سڀ تياريون ڪيون ۽ اهو ته آيو ڪونه. پوء بال گوپال چوڻ لڳو، اري اهو ائين ئي اٿئي، ڇڏيس ان کي، اهو ائين ئي اٿئي، اسان کي خبر آهي نه، اسان به ته برج جا ٿا رهون نه ڀائي، اهو ڀڳوان ائين ئي اٿئي، ان کي ڇڏيس. هڪ ڪم ڪر، هاڻي ايڏو سڀ ٺاهيو اٿئي، ان جو ڇا ڪندين؟ چيائين، ڪاڏي وڃي ڪري ويهي ڪري آرام سان مان ئي کائي ويندم. چيائين، بابا اڪيلي ڇو کائيندين، مون کي به کاراء. چئو هري رام. اڪيلي ڇو کائيندين، مون کي به کاراء. چيائين، ها ڀائي ٺيڪ آهي، اڪيلي ته مان کائي به ڪونه سگهندم، تون به کاء. وي کول بابا، کوليائون 56 ڀوڳ، ۽ پهريون سنت جي پاڻ کاڌو، پوء بال گوپال کي جيڏي مهل کارائڻ لڳا، چي ڀائي تون به کاء، چي منهنجا هٿ جيڪي آهن اهي گوبر ۾ پورا ڀريل پيا آهن، هڪ ڪم ڪر بابا تون ئي پنهنجي هٿن سان کاراء. واهه! سنت چوڻ لڳا واهه! ها تون به پڪو برج واسي آن، تون به پنهنجي مالڪ تي ئي ويو آن، ها نه، هو به ڪوئي موقعو نه ڇڏيندو آ ڀائي ڀڳتن جي هٿ سان کائڻ جو ۽ انهن جي سيوا جو، ۽ تون به اونئين ئي آن. هل ٺيڪ آ ڀائي مان ئي ٿو کارايان. پنهنجي هٿن سان سنتن بال گوپال کي کارايو. چئو هري رام. خوب بڙيا ڊٽ ڪي ٻنهين کاڌو ڀائي. هاڻي سنتن ڇا ڏٺو ڪي ڀائي مان ته بڙيا کاوان ٿو پر هن جي اکين ۾ آنسو به آهن، اکيون لال ٿي ويون آهن. سنت چون ٿا، بيٽا راجا، روئين ڇو ٿو؟ ڇا ٿي ويو؟ ڪوئي غلطي ٿي وئي؟ ڀوڄن سٺو نه ٺهيو آ؟ ڇا ٿيو ڀائي؟ زار زار روئي. اري ڇا ٿيو ڀائي؟ ڪوئي غلطي ٿي وئي؟ مان توکي ڪجهه غلط چئي ڇڏيو ته مون کي معاف ڪجانء ڀائي. تون روئين ڇو ٿو؟ ڪارڻ ته ٻڌاء، تنهنجي اکيون لال ٿي ويون آهن پيارا، تون روئين ڇو ٿو بيٽا؟ ٻڌاء ته سهين. تڏهن آواز ڏني انهن چيو، بابا ڀوڄن ته کارائي ۽ 12 سال جيڪي مالا پرائي هئي اڄ اهو نه پارائيندين؟ چئو هري رام. ها جيڪي 12 سال تون نيم نه ڇڏيو اهو مالا اڄ تون ڀلجي وئين ڇا؟ اهو به ته رکي اٿئي ٿيلهي ۾ اهو مالا نه پارائيندين؟ سنت چپ ٿي ويا چي تون ڪير آن ڀائي؟ ها ڪير آن تون؟ جيڏي مهل هن ايترو چيو ته ڀڳوان سڀ ڀلجي ڪري اتي ساڪشات پنهنجي سهج روپ ۾ پرڪٽ ٿي ڪري انهن کي درشن ڏنو. ڀڳوان چون ٿا ڀائي مان ئي ته آهيان، ها 12 سال جنهن جي تون سيوا ڪئي، ها 12 سال مالا پارائي آ، روز اچي درشن ڪيو اٿئي، ۽ مون کي معاف ڪجان مون کي اچڻ ۾ ٿوري دير ٿي وئي. ڀڳوان چون ٿا مون کي معاف ڪجان ڀائي، پر تنهنجي پريم جي بلياري آ، هي مالا مون کي پارائي، مون کي مارائي. هاڻي ڏسو ڀڳوان ساڪشات بيٺا آهن، ڀڳت ڏاڍو ڪروڌ ٿا ڪن ڀڳوان تي، چون ٿا اڇا هاڻي آيا آهيو، صبح کان رات ٿي وئي، توهان کي ديا نه آئي، ٿورو به قياس نه آيو، ٿورو به ترس نه آيو منهنجي مٿان، ايڏو انتظار ڪرايو تو، هاڻي ته مالا ڪونه پارائيندومانء. چيائون ڀائي ڇو؟ ايڏا سال نيم ڪيو اٿئي، اڄ مالا ڇو نه پارائيندين؟ اڄ ته مان پاڻ توکي درشن ڏيڻ آيو آهيان، ساڪشات تنهنجي سامهون بيٺو آهيان، پوء تون مالا ڇو نه پارائيندين؟ چون ٿا نه نه هاڻي وڃو ڀائي، هاڻي ڪوئي مالا توهان کي نه پارائيندم. ڇو؟ چيائين مان سمجهي ويم. ڇا سمجهي وئين ڀائي؟ 12 سال درشن ڪو نه ڏنوء. اڄ هڪ ڏينهن مان توهان کي ڇڏي ڪيول برساني جي طرف وڌيو آهيان. ها، راڌا رانيء جي طرف، ان جي شهر جي طرف ڪيول وڌيو آهيان ته ساڪشات اچي سامهون بيٺا آهيو، مون کي چئو ٿا مالا پارائي، هاڻي ڇڏيو توهان کي مالا ڪونه پارائيندم، سڌو وڃي راڌا رانيء کي ئي مالا پارائيندم. هڪ بار انهن جي چرڻن ۾ اگر منهنجي عرضي لڳي وئي، پوء ته توهان کي ته پوئتو پوئتو گهمڻو پوندو. ۽ ڀڳت اڳتي وڌي ويا، ڀڳوان چون ٿا بيهه ڀائي بيهه، ٿورو بيهه ته سهين، چون ٿا نه نه، اري مون کي ڪجهه چوڻ ته ڏي، چون ٿا جيڪو چوڻو اٿو هاڻي اتي اچي عدالت ۾ چئجو، هاڻي ڪجهه نه ٻڌڻو آهي توهان جو. ترنت ڀڳت ڊڪ پائي ويا برساني ۾ راڌا راني جي مندر ويا، راڌا راني کي جيئن ئي مالا پارايائون ته انهن ساڪشات راڌا راني جو درشن ڪيو ۽ انهن اهو ڏٺو هي راڌا ڪرشن ڪوئي به ڀيد ناهي. اهي ئي راڌا راني آهن، اهي ئي شري ڪرشن آهن، ڪوئي به ڀيد ناهي. اهڙا انهن درشن ڪيا ۽ چيو ڀئيا هاڻي تنهنجي ڀڳتي ۾ ڪجهه رکيل ئي ناهي. ها ڀڳوان کي ٿا چون پرڀو تنهنجي ڀڳتي ۾ ڪجهه رکيل ئي ناهي، مان ته راڌا راني جي ڀڳتي ڪندم. نالو ڇا هيو سنت جو؟ ٻڌايو نه ڀائي. ڪرشن داس. چون ٿا نالو به ڇڏيو اڄ کان پوء راڌا داس. چئو هري رام. ها واقعي ڪٿا ۾ لکيل آ سنتن نالو ئي مٽي ڇڏيو. هٽايو ڀائي ڪرشن داس نه راڌا داس. ۽ ان ڏينهن کان پوء نالو سنتن جو راڌا داس پئجي ويو. ڪي هاڻي ته بس هن جي ڀڳتي ڪرڻي آ. پوء ته تون اڳتان پوئتان گهمندين پرڀو. چئو هري رام. ڀڳوان ڏاڍي ڪرپا ڪئي، ڏاڍي ڪرپا ڪئي. سنتن جا وچن اٿو ڀيشم پتامهه جا ته ڀڳوان اهي وچن به ستيه ڪيا. شري ڪرشن گووند. هري مراري هي ناٿ نارائڻ. نيم ڪوئي به هجي ڀائي بس ان ۾ ضروري ڳالهه آ ڪي اسان جي شرڌا هجي، ڀروسو هجي، وشواس هجي، پريم هجي ڀائي. چئو جي شري ڪرشن. بس جاتي پريم هوندو آ اتي ڀڳوان پوئتون پوئتون هلندا آهن ڀائي. شري ڪرشن.